بلوچ یکجہتی کمیٹی کی مرکزی کال پر بلوچستان کے شہر تربت میں آج 23 اکتوبر کو احتجاجی ریلی نکال کر مین بازار کے مرکزی چوک بنام شہید فدا بلوچ چوک پر مظاہرہ کیا گیا۔ بی وائی سی کے رہنماؤں صبغت اللہ بلوچ، وسیم سفر، جے یو آئی شیرانی کے رہنما اور سابق سینیٹر ڈاکٹر اسماعیل بلیدی، مکران ہائی کورٹ بار کے صدر مہراب خان گچکی، تربت سول سوسائٹی کے کنوینر گلزار دوست سمیت مرد اور خواتین کی بڑی تعداد میں شرکت کی۔ مرکزی چوک پر مظاہرین سے خطاب کرتے ہوئے مقررین نے بتایا کہ لاپتہ افراد کی بازیابی کے لیے ڈی بلوچ کراس، کمشنر، ڈی سی دفتر کے سامنے کئی دنوں تک دھرنا دیا گیا، لیکن پرامن احتجاج سے انصاف نہیں مل رہا۔ انہوں نے کہا کہ اس سال اکتوبر کے مہینے میں اسٹوڈنٹس، پولیس اور لیویز اہلکاروں سمیت 50 بلوچوں کو مختلف علاقوں سے حراست میں لے کر لاپتہ کیا گیا ہے۔ انہوں نے کہا کہ اسٹوڈنٹس سمیت نہتے بلوچ شہریوں کو حراست میں لے کر کئی دنوں، مہینوں اور سالوں سے لاپتہ کرنا شرم کی بات ہے۔ اداروں کو قانون، آئین اور کا احترام کرنا چاہیے۔ 76 سالوں سے ریاست ظلم اور جبر جاری ہے۔ انہوں نے کہا ہے کہ لاپتہ افراد کے کیسز کوئٹہ، کراچی میں چل رہے ہیں۔ عدالت اور کمشنر میں اور کمیشنز میں پیشیوں ہونے کے باوجود انصاف اور معلومات نہیں مل رہا اور سرکاری اہلکار چور اور ڈاکوؤں کی طرح رات کے 2 تا 4 بجے گھروں میں چھاپہ مار بندوں سے ڈراتے ہیں اور بلوچستان میں چادر اور چار دیواری کی پامالی روزانہ کا معمول بن چکا ہے۔ ما داں ہنو نشتگیں ادا، بازیں وہدا ما نشتگیں، دیما انتظامیہ ضلعی، ڈی سی صاحب دفتریں یا ڈی بلوچیں، اے لہتے ہما جاگہاں کہ ادا وقتاً فوقتاً ما نشتگیں، 5 5، 10 10 روچا، 15 15 روچا دھرنا داتا۔ مئے گہاریا انوں گپ جاں برات ءَ برتا و نہ مناں۔ یاد کنے دز دزی کاں ہچبر نہ منی، آ کہ با، آ ہچبر نہ گوشی کہ ما غلط کاری کتا، ما یکے برتا، دزی کتا۔ و یک بدقسمتی ایشے کہ گونڈو برگ بوتگاں، دو سے گہاراں ادا کہ گپ جا، ایشانی کیسانی بابتا باقاعدہ منی جند گواہ ایں کہ ما شتگیں ڈی سی آفسا تک، و اے واجکار لوٹائینتگاں، گوں اشاں نشتگیں، درستانی گوشگ ہمے بوتا کہ گونڈو مئے کرا انت و بے گناہ ہم، مارا ہفتگے یا 10 روچ بدئے۔ بلے ایشی ءَ چہ باوجود اے گہار تنگی ءَ کایاں، برات ادا کایاں، فریادے و ہچ جواب آہانی نیمگا نے، حالانکہ منتگیں مئے کرا۔ و یک و دو ہنچیں کیس ہم مئے دیما گوستاں کہ کمشنر لیول ءِ مردم تک مارا وتی دفتر ءَ نادینتا کہ جی ایف سی کیمپا ما روگایاں یا ایم آئی کیمپا ما روگایاں، گوشتگیں فلانی بے گناہے بیا ببری۔ فیملی ہمراہی ءَ ما چائے ورگا بوتگیں، کمشنر دفتر ءَ انتظار ءَ بوتگیں، و کماش ہمراہی ءَ کہ کمشنر صاحب رو چکے کاری، کمشنر شتا پدا حالی دست آتکا، گوشی منا نداتگے، و شرمندہ کتا پدا منے بیرا داتا۔ مطلب ایشی کہ منگا ہم مناں کہ مئے کرا آیاں، او تکلیف کنگے یک عجیبیں ایشانی سلسلہ اے۔ ہنو یک ماہے، ہمے اکتوبر ءِ ماہ ءَ، یکے ماہ ءَ 50 ءَ چہ گیش نوجوان برگ بوتا۔ ایشان توکا اسٹوڈنٹسانی بلاہیں تعدادے و بدقسمتی ءَ ایشان توکا پولیس ءِ گوں لیویز ءِ اہلکارانی ہم یک بلاہیں تعدادے گون ایں کہ وردی ءِ توکا برگ بوتگاں۔ یک فورسے کہ انتظامیہ ءِ، مشمے لوکل فورس ایں نا، انچو کہ آہاں تپنگو، ایشی تپنگو ہمے وڑا پہ سیکورٹی ءَ نشتا، بلے لفظ بلوچ کہ آئی دیما لگتا، مجرمیں گوں باقاعدہ برگ بوتگاں، پراں پریات کتگ، ہمدا یک دو ماتاں گندگ اشانی پوٹو ءِ گونا، باقاعدہ وردی ءِ توکا انت، چکانی پوٹو ءِ گونا نشتگاں۔